عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ ان بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندا مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. عارف حبيب گروپ قومي ايئر لائن خريد ڪري ورتي. عارف حبيب گروپ 135 ارب روپين ۾ ٻولي لڳائي پي آء اي کي خريد ڪيو. عارف حبيب گروپ جا قومي ايئر لائن ۾ 75% حصو هوندو، حڪومت جا 25 شيئرز هوندا. Lucky cement consortium P I A جي خريداري لاء 134 ارب روپيا لڳائي وئي. وزيراعظم تحريڪ انصاف کي ٻيهر ڳالهين جي آڇ ڪري ڇڏي. شهباز شريف چيو آهي ته اڄڪلهه باني پي ٽي آء ۽ ان جا ساٿي ڊائلاگ جون ڳالهيون پيا ڪن. جيڪڏهن سنجيده آهن ته حڪومت به ڳالهين لاء تيار آهي، اڳ ۾ به پي ٽي آء کي ڳالهين جي دعوت ڏني، هاڻي به ڏيان ٿو. وفاقي ڪابينا جي اجلاس ۾ خطاب ڪندي وزيراعظم وڌيڪ چيو آهي ته جائز مطالبن تي ئي ڳالهيون ٿي سگهن ٿيون، ڳالهين جي آڙ ۾ بليڪ ميلنگ قبول نه ڪئي ويندي، ملڪ کي اڳتي وٺي هلڻو آهي ۽ حڪومت ان لاء هر قدم کڻڻ لاء تيار آهي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ڪجهه ماڻهو پاڪستان پيپلز پارٽي تي تنقيد ڪري سنڌ جي ماڻهن جي تذليل ڪن ٿا، اهو عمل برداشت نه ڪنداسين، ڪراچي ۾ ڪيترائي ڪم ڪرايا آهن، ڪجهه ماڻهو هر شيء کي خراب چئي رهيا آهن، مسئلا پيپلز پارٽي پيدا ناهن ڪيا پوء به انهن کي حل ڪري رهيا آهيون، سنڌ حڪومت ۽ ڪويتي ڪمپني ۾ پبلڪ پرائيويٽ پارٽنرشپ جي ٽن منصوبن جو معاهدو. تقريب کي خطاب ڪندي وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته جن ماڻهن کي اسان جون سٺيون شيون به خراب لڳن ٿيون انهن جي نيت ۾ خلل آهي ان ڪري اهي پي پي جي آڙ ۾ سنڌ جي ماڻهن جي تذليل ڪن ٿا، پاڻي، توانائي ۽ ماحولياتي شعبي ۾ اهم اڳڀرائي ٿي آهي، پارڪ منصوبي کي معاهدي تي عملدرآمد ڪري رهيا آهيون. ڪڪڙ ويجهو انڊس هاء وي تي ڪاٺ سان ڀريل ڊاٽسن جي ٽڪر ۾ نينگري فوت، حادثي سبب فوت ٿي ويل نينگري جي چئن ورهين جي دعا ڌيء اصغر متاڻي طور سڃاڻپ، لاش گهر پهچڻ تي ڪوهرام. ميرپورخاص ويجهو ڪمند جي فصل مان جهنڊو مري واسي جو تشدد ٿيل لاش هٿ. ڀٽائي ڊينٽل ڪاليج ڀرسان لاش مليو، 50 ورهين جو چيتن ڀيل طور سڃاڻپ، فوتي جي جسم تي تشدد جا نشان، پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪئي پئي وڃي، پوسٽ مارٽم جي لاء رپورٽ اچڻ بعد موت جو ڪارڻ معلوم ٿي سگهندو. رائونتي جي ڪچي ۾ ڌاڙيلن خلاف آپريشن ۾ ٻه ڏوهاري مارجي ويا، گهوٽڪي ڪشمور ضلعن جي پوليس ۽ رينجرز جو گڏيل آپريشن، ڪارروائين ۾ ٻه ڏوهاري مارجي ويا، اسحاق شر ۽ ابڙو شر طور سڃاڻپ، پوليس جو چوڻ آهي ته. سنڌ پنجاب جي سرحدي علائقي ڪراچي ڪچي ۾ ڌاڙيلن خلاف آپريشن ڪيو ويو جنهن بعد ڏوهارين ڪشمور ۽ رائونتي جي ڪچي ۾ پناهه ورتي آهي، ڏوهارين کي پناهه ڏيندڙ شر گينگز ۽ انڊر گينگز خلاف آپريشن جاري رهندو.